بسم الله الرحمن الرحيم، والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، وصلى اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. درسنا وحا وكساب سن يقفك مسلم كاين عرب كيس إلى ليو إن أنك هذين وحان خيرهين وحي شرنا ينسك إلى ليو سيو أبد بعده. قال الله تعالى: ولا تقف ما ليس لك به علم، إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنهم مسؤولا. هكو هذا قف يهو وحاند علم أولهين حي يلي مقالك يا أرقى يا قلبك والس ودينية إلهي سبحانه وتعالى ونسي درام ياشا مهيم كأه والين ودينية وحدكو هذا الشيء يوحد دقيستي يوحد قلبك آتكو قواتي أما آتكو فكرتي انت بقولك ودينية سادرتت تا إلالي ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. قفكما هذا هذا إلا هذي وكو هذا رقيب عتيد بقرب شوكه oo wax la waxaad ku hadlaysaa dhan ururinaya badadkeena habeeniya maalin hadlaya ee qowlalada ka xunbaynaya ee aan islahayn waxa saa wax laga soo qaadi doona maalinta qiyaama marka la hor keeno xun ku jawaabi doona wax la ogaatay qofka muslimka ah ee mukallifka inuu waajib tahay inaad ilaaliso carabkaaga hadal oo dhan aad ka ilaaliso hadal marka khayr uu ku jiro iyo maslaxad mooyaan hadii khayrka iyo maslaxada aad isleedahay way siman tahayna way inaad iskaga aamusto way maxay yeelay afka oo la haysta waa badbaado weeyaan marka waxa dhici karta inaad arin fara badan oo mubaax aad ku hadasho laakiin uu dambi ku la galo haba ahaado hadalkaasi mid mubaax ah haduu bato makruuh buu noqonayaa haduu makruuh noqdana waxa laga yaabaa inuu xaaraan ku la galo marka hadal badan uu hawadine hadalka ku hadlaysa ama ha noqdo wacdi iyo shay diini iyo shay ummada wuxuu taraya hadii kala weyn iska aamusto weeyaan waxaana Abu Hurayra radiyallahu anhu an nabi sallallahu alayhi wasallam qaal wuxuu man kana yu'minu billahi wal yawmil akhir falyaqul khayran aw liyasmut qofka ali nabi rumeyi ama khayra ku hadlo ama iska aamuso qofka ilaahay maalinta qiyaamah rumeyi ilaahay buu rumaysan yahay subhanahu wa ta'ala qiyaamahana uu rumaysan yahay in la horgeyn doono ilaahay oo la xisaabin doono ayuu og yahay hadaba qofkaasow ama khayr ku hadal ama iska aamus qofka daanu ilaahay iyo maalinta qiyaamah midnaba aanu rumaysnayn wuxuu doono ku hadlayaa wey kaacid lama hadlayso laakiin qofka alle rumaysan maalinta qiyaamahana inuu tagaayo og ka weeya marka xadiiskan wuxuu sariix ku yahay إن هبون تاي قفكو إن أنو كوها لين شي خير مو يعني أما شي دن إيا مصلحة أي كم مغتم مو يعني هدو كشاكي أنا هايسك آموس محايا لي آموس نانت اللفتي ده هيا بدبادع نتسك با آموستو لكن هتات هذا شو ود هذا لون ودو وحد عكرت إن تكم رقوت وعن أبي موسى رضي الله عنه قال قلت واحد يا رسول الله أي المسلمون أفضل مسلمين تيا وقف اللي بدن قال وحد من صلب المسلمون من لسانه ويده قفكم مسلمين تو أيكا مغان قلان عرب كيسا يقعنتي سمتفق عليه كاسا أوقف لبضان وعن سهل بن سعد قال رسول الله صلى الله عليه وسلم سلك إلهي وحويل من يضمن لي ما بين لحييه وما بين رجليه أضمن له الجنة متفق عليه يا يقدم من نقون آية حبنت أود حيث اللي بدي سكر يا حبنت أود حيث اللي بدي سلقوت أنونا عن جنة أقدم من نقضاه نبو عليه الصلاة والسلام باق بيونسو الشيدينية bilay war kuma janna uga damin noqda oo labadiiska af ilaalinaya waa labada lugood maxaa u dhaxeeya waa farjigi weeyaa maxaa u dhaxeeya labada garnada waa carabki weeyaa labada af yaa ilaalinaya waana aan janna uga damin noqda qofka haduu labada ilaalin kari waayo isaga ogaan doona wuxuu uga dhaco adduunka iyo aakhirada uu ku halaagsamayaa waana Abu Hurayra radiyallahu anhu annahu samia nabiyyi sallallahu alayhi wasallam yaqul nabiga ayuu maqlay isagoo leh inna allaha nabigu xudu alayhi salatu wasalam إن العبد لا يتكلم بالكلمة هدوان كو حكوها الله يا كلمة ما يتبين فيها أنا أعطين حقيقة ديد يزل بها إلى النار وحكو سيبنا يا النار أبعد مما بين المشرق والمغرب انت أود حيسة عدعتك صوبح يا عدعتك دع إن لأكبك سيبنا يا النار متفق عليه وعلي النبي عليه الصلاة والسلام هدوان كو كلمة بكوها الله يا أنا حقيقة ديد أوقين ويسكتورا يا سون أبيلي تبدنا النار وحكو سيبنا يا inta maghrib aad ka dhac iyo aad ka soo bax u dhaxeysa in leeg halkaas uu naarta kaga siibanaya iskala wuxuu nabigu calayhi salaatu wasalaam in al-abd la yatakallamu bil-kalima min ridwan illahi ta'ala ma yulqi laha bala yarfa'uhu allahu biha darajat yarfa'uhu allahu biha darajat adonku kalmad bu ku hadlaya raali ahaansha ilaahay ay ku jirto iska tuuraya isagoon aabayeelin dabada darajooyin ba ilaahay ku siinaya wa in al-abd la yatakallamu bil-kalima أدونك وحكو هذا كلمه من سخط الله تعالى عرض إلى هاي كترته لا يلقي لها بالا وسكتور يسقون أبيلي يهوي بها في جهنم جهنم أيكو هوبنيا رواه البخاري ولي النبي عليه الصلاة والسلام أدونك كلمة بكو هذا
إلهي رأله هاشيس كتشرتو إسقوا أنو أبيه المعنى أن وين بإصلاح أن قيمة وين بسأولة ذي بقى أيسك أورانية ترى شوين بإلهي كسينية هدوم كلمة بكو هاد لا عرق إلهي كتشرتو طبعا نمر كاسو إسك ثورة يا إسقوا أنو أبيه لين جهنم أي برتن كود جايسا بكرش شيء قد كو هاد لا يسو قيمة ميسان معرق إلهي بقى كتشرتو مسرها له هاش إلهي هذا الشيء قني رأله هاش إلهي كتشرتو كود دال هدي عرق إلهي كتشرتنا تيسك إلالي إسك إلالي لأن وحويان وحيالها لجوها لأقسم أيو أي كم تهاي نوقفك إسكها اللون نوقفك إسكها اللون وعن أبي عبد الرحمن بلال بن حارث رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال وحول إن رجل لا يتكلم بالكلمة من رضوان الله تعالى أدوك كلمة لهاي رأليها شيء لهاي كتشرتوك هاللية ما كان يظن أن تبلغ سقو أن ملينين إن هلكا قاريسو ما بلغت هلكا قاري تب الله له بها رضوانه إلى يوم القيامة إلى يحوق قرية فليها شيس إلا ما أنت قيامة وإن الرجل نكو حكوها ليا لكلمة إن الرجل لا يتكلم بالكلمة من سخط الله دونكو حكوها ليا كلمة على إلهي أي كتر ما كان يظن أن تبلغ سقو أن ملينين إن قاريسو ما بلغت هلكا قاري يكتب الله له بها سخده إلى يوم القيامة إلى يحوق قرية عردي سيلا ما أنت قيامة عن هذا حويا قفكو حكوها ليا كلمة أنا ميسان كذا قرني رأليها شيء إلهي بهليا إلا ما أنت قيامه أو تبتي ونعكسني بإلهي عكت وصاريا قفنا كلمة بكوها ليا على إلهي أي كشرت أو أنا أجي مركز إلهي كركارك ويدارني أو وضدي النار ثم بإلهي عكت وصاريا معنا إلا ما أنت قيامه على إلهي بكو صعنيسا مركز توبت ساقو كلمة بلقي يا بينو كبل عظمه إلهي رأليها شيء سيو طريقة ونعكسنا كتوصنا تنا وحلقي يا بكلمة إن كبل عظمته مركز إسلالي وحدكو هذا إسلالي فعل كاجا إلالي قول كاجا إلالي كل حسابتن وحكسر نقض دونا وحناتكو هذا إسوا وينكو حسابتن توي وعن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إلهي وحوله موقاه الله شر ما بين اللحيه وما وشر ما بين رجليه دخل الجنة قفك إلهي وكبت بعد يا شركة حبنت لبدي سكر ودحيسة يو حبنت لبدي سا لقاض ودحيسة جنة أيو قليه وشركة وي ما خيرك شركة عربك هي شركة فرشك قفك إلهي وكبت باديو شنة دعيو كليا قفك إلهي شركة ذا كسود دعيانا كوا شركة إلهي كسود دعيانا تقول هلاك سمية وهلاك سمية وخطروي وشر عربك واض أوضك قاطه يحبين تعالى ترنك واض إلى لويده وعن عقبة بن عامر رضي الله عنه قال وحر قلت وحن يا رسول الله من نجا نبت كليده محي كتشرته قال وحر أمسك عليك لسانك عربك هاك قبو وليسعك بيتك كرجاجو هاكو قاضو وابكي على خطيئة كأي دم بجاجنا رواه الترمذي وقال حديث حسن يقول عليه الصلاة والسلام وحن ويديبو نبت قليدو هجا كشرته نبت قليم مدوني سهرت أمسك عليك لسانك هرت عرب كاجا قبو عرب كاجا قبو وحفظ إلاليوي ولي سعك بيتك كرجاجونا هاكو قاضو كرجاجونا هاكو قاضو ومعناها ما رئيسان إن أو هوروريج إن أو ملحن هكذ هكو مرايسان إن قرقاق هويو أو هالكاساكو قادوي وابكي على خطيئك قفكاقنا كأويو تدكا كلاها الدبقاليني وحد كفكرتا واتكور ورتا هذيك الدنبقاق وعن أبي سعيد رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال وحولي إذا أصبح ابن آدم مركو وابريسو فإن أعطاء كلها تكفر لسان حبنه سؤرمي وحيسكدو ليني يالا يسكدو لديقيان عرب تقول اتق الله فينا إلهي نجابق أذانه كامد أنك إلهي نجابق فإن نحن بك أذانه كامد نهاي فإن استقمت استقمنا دا توصنا توان توصنانا وإن عوججت أعوججنا هذا قلوعتنا وإن قلوعنا ولي نبقى عليه الصلاة والسلام مركو أدوانك وابري استوح منك استوح كامده وحي اسكر لديك إساء عرب وحي وران إساء إلهي نجابق حي لأنه كامد بانو نهاي اتق الله فينا أنك إلهي نجابق فإن نحن بك أذان كامد نهي فإن استقمت أدا توصناته استقمنا وانو توصنانينا وإن أعوججت أعوججنا هذا قلو عطنا وانو قلو عنينا مركانا إلالي وي مركا عربك وحبين مهيمة ولدونا يقفك مسلم كاي إنو إلاليه سوء دنيا آخر بأبد بعد إلهينا سيد حقاين وفجو بالله توفيق والسلام عليكم ورحمة الله وبركاته رحمة الله